محبوبا جو پنهنجي عاشق کي لکيل آخري خط، خط جو ليکڪ گنيش ايم تنور. ها پيارا خط لکبا ناهن پر لکجي ويندا آهن. خط لکبا ناهن پر لکجي ويندا آهن ۽ توڏانهن منهنجو هي آخري خط آهي. رات جو پهر آهي ۽ گاسليٽي ديپ جي ڌنڌلي روشني ۾ ڀرت ڀرڻ جو بهانو ڪري توڏي هي خط لکي رهي آهيان. تون هن وقت الائي ته ڪٿي هوندين ۽ ڪيئن هوندين؟ کليل اڱڻ ۾ رکيل کٽ تي تارا ڳڻي رهيو هوندين يا ڪنهن واري جي دڙي تي ويهي دوستن سان رهاڻ ۾ رڌل هوندين؟ ۽ يا وري ڪنهن ڪتاب ۾ اکيون اٽڪائي ڪنهن شاعر جو نظم پڙهي رهيو هوندين، جتي به هوندين، جيئن به هوندين، پر ايتري پڪ اٿم ته آزاد هوندين. منهنجا من شال هميشھ ائين آزاد ۽ آباد هجين، تنهنجي مک تي چندرما جو سايو رهي، تنهنجا ٽهڪ سدائين سلامت هجن، ڪڏهن ڪوسو واء نه لڳي، شال توتي ڪڪر ڇانو ڪن. پيارا خط پڙهڻ کان پهرين جيڪڏهن ٿي سگهي ته مون کي معاف ڪري ڇڏجان. ڏس مٺا ڳالهه ڪندي وقت نٿو ويامي پر اڄ پورو سال گذريو آهي. پاڻ ناهيون مليا ۽ سال ۾ 365 ڏينهن ٿيندا آهن. انهن ڏينهن ۾ ڪيترا ڪلاڪ ٿيندا ۽ ڪيترا منٽ ٿيندا آئون نٿي ڳڻي سگهان. پر مون هر لمحو هر گهڙي سڏڪندي گهاري آهي ۽ سڄيون راتيون ويهاڻي ۾ منهن وجهي رني آهيان، پنهنجي ئي لڙڪن جي بارش ۾ ڀني آهيان. پر توکان ڇني آهيان، پر تون ايترو ته سوچ ته ڀلا لٺ ۽ ڪڏهن پاڻي ڌار ٿيو آهي. وڻجهار جي ونيء جي اکين ۾ سانڍيل اوسيئڙي جهڙا منهنجا ملهار. ٻڌو اٿم ته ان رات تون ڌڻن کي چاريندي وڻن کي ڀاڪرون پائي رنو هئين. جنهن رات سماجي رسمون مون کي ڪنهن اجنبيء جي نالي ڪري رهيون هيون، منهنجا جگر تون رنين ڇو؟ توکي ته خبر هئي ته جيڪڏهن توکي پير ۾ ڪنڊو به لڳندو آهي ته گهاء مون کي ٿيندو آهي. منهنجا خواب ساڙيا ويا پئي، منهنجون حسرتون لٽجي رهيون هيون ۽ آئون پر ڪٽيل پکيء وانگي تڙپي رهي هيس. هوڏانهن سڏڪا تو ڀريا هئا ۽ هتي هانء منهنجو ڦٿڪيو هو. اڙي محبوب، آئون ته دل کولي روئي به نٿي سگهيس، عورت ذات جو هيس. مون ته پاڻي جو پهريون ڍڪ به هميشھ تنهنجي نالي جو نڙيء کان اتاريو آهي، پوء آئون مانگ ۾ ڪنهن ٻئي جي نالي جو سينڌور ڪيئن سجائي سگهنديس؟ مٺا ڏوهه تنهنجو به ناهي، قصور منهنجو به ڪونهي ۽ دوش مقدر تي به ڪيئن ڏيان؟ ۽ ها، مون وٽ وقت تمام ٿورڙو آهي، ڳالهيون ايتريون آهن جو اورڻ لئه صدين جيترو وقت گهرجي. اڄ جيڪڏهن اهي ڳالهيون لکنديس ته تون پڙهي ڪونه سگهندين. هاء، آئون به ڏس نه ڪيڏي نه ڪٺور دل آهيان جو توکي هميشه لئه وڇوڙي وڃان پئي. او منهنجي اکين جا ٺار، اکيون طور تي ڪر ته آخري ٻه مٺيون ڏيئي وٺان. آئون وڌيڪ توکان ڪجهه به نٿي گهران، جيڪڏهن گهران ٿي ته تنهنجي گوڏي تي سمهي مرڻ گهران ٿي. پر موئي جي هٿن جي لڪيرن ۾ اهو ته لکيل ئي ناهي. تون ٻڌين پيو نه مٺا، اڄ بس دل چوي ٿي ته تنهنجي ڪلهي تي ڪنڌ لاڙي ايترو روئان جو هڙئي غم لڙڪ بڻجي ڌرتي ۾ جذب ٿي وڃن. پر اهو به هاڻ مون اڀاڳڻ جي نصيب ۾ ڪٿي آهي. الا! منهنجي ميت کي تنهنجو ڪلهو به نصيب ٿيندو الائي نه. مٺا هن زماني جو هانء ڇو نٿو ڏڪي؟ الميو ته ڏس پاڻ مري ته سگهون ٿا پر ملي نٿا سگهون. آئون جيئري هونديس ته پاڻ جدا ڪيا وينداسين جيڪو تون سهي ڪونه سگهندين. تنهنجا حال آئون ڏسي ڪونه سگهنديس انهي ڪري اڄ آئون مرڻ وڃان پئي. مٺاڙي آئون مرڻ نٿي چاهيان آئون ته توسان گڏ جيئڻ چاهيان ٿي. هزارين حسرتون آهن، پلڪن ۾ پاليل سوين صغير سپنا آهن. سپنا جن ۾ پکين جي آشياني جهڙو گهر آهي ۽ انهي گهر ۾ ٻه پتڪڙا ٻالڪ مرڪي رهيا آهن. جن جون اکيون منهنجي اکين جهڙيون آهن ۽ چهرو تنهنجي چهري سان ملي ٿو، پر ڇا ڪيان مٺا منهنجو وس نٿو هلي. جنهن وقت تون هي خط پڙهي رهيو هوندين، منهنجا پساهه پرواز ڪري چڪا هوندا. هاڻ سينڍ ۾ سارنگ ڳائڻ وساري ڇڏجان. ڇو ته تنهنجا سڏ ورنائڻ واري ڏور وڃي چڪي هوندي. جڏهن مينهن وسن، سڄڻ سرها ٿين، ٻيرين ۾ ٻاجهارو ٻور ٻهڪي، لڪون ۽ جهولا لڳن، پيرون پچن، روهيڙا رتا ڦل ڦلارين. تڏهن منهنجي قبر تي اچي پنهنجو هڪڙو نظم پڙهي وڃجان. توکي پنهنجي وطن جي وڻ وڻ جو سوڳنڌ ڏيان ٿي. مون سان هڪڙو وچن ڪر ته تون ائين ڪڏهن به ڪونه ڪندين جيئن اڄ آئون ڪري رهي آهيان. پراڻو چيچ جو ڇلڙو، چار چوڙين جا ٽڪر، ٻه ٽي تنهنجون لکيل چٺيون جيڪي آئون نه ساڙي سگهيس نه ڦاڙي سگهيس، هڪڙي مڪي سان مڙيل پين ۽ هڪڙو منهنجو هي آخري خط. ڀرت سان ڀريل رومال ۾ ويڙهي پنهنجي ساهيڙي کي ڏيئي وڃان ٿي. پاڻ هاڻي اتي ملنداسين جتي نه رسمي بندشون هونديون، نه مذهبن جا ويڇا هوندا، نه سرحدن جون ريکائون هونديون. ها پرين پاڻ اتي ئي ملنداسين، ها پرين پاڻ اتي ئي ملنداسين. تنهنجي ۽ صرف تنهنجي.